آ، زمين ٻڏي وئي، هر شيء جايون ڪري پيون، سر ڪڍي ٻاهر هلي وئي آ، ڪڙمي آهون، جايون هلي ويون، جڳهه هلي ويون، درپالن ٻارڙا وٺائي لڪائي ويٺا آهون. سو مهرباني ڪري اپيل آهي يا حڪومت کي ته غريبن جي مدد ضروري آ. بلڪل. ها معصومن ٻارن زندڙي ٻڏي وئي. پاڻ ٿا وري ٻڏي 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 وئي. دفت ٿي وئي اسان جي ڪا شيء نه بچي آ، سر ڪڍي ٻاهر بيٺا آهيون لٽا پاتل آهن جو قهر. ڏسي مارن جا ڳوڙها هي جندڙي ٻڏي وئي. ڏسي مارن جا ڳوڙها هي جندڙي ٻڏي وئي. او مدد ڪيو اچو مدد ڪيو اٿو. سر ڪڍي نڪتا آهيون، زور سان نڪتا آهيون، جو اڃا نڪري نه بيٺا آهيون، مٿئون جايون اچي آ ڪيون، جي ته سڄي آ ڪري اسان گم ٿي وڃون. هلي وئي آ اسان کان مزوري ڪونهي، روڊ تي بيهي بيهي موٽي ٿا اچون، ڪا شيء ملي ئي نٿي. سو بس هاڻي بس هي مولا جي صدقي مڙئي ڪجهه رحم ٿئي حڪومت کي، اسان غريبن جي ديک ڀالي ڪن. ڀائي ڏس نه اسان کي به ائين ئي ٿيا آهي، ڏسين ته جايون به وهن ٿيون، ڪا شيء به نه بچي آ، ڦاٽي پيون آهن جايون. اسان اهو مناڙو ٿا هڻون، ڪليون وڃون ٿا ته ڪليون به ڪونه ٿيون ملن. اسان ڇا ڪيون، ڪاڏي وڃون، ننڍڙا ٻچڙا آهن، اسان هاڻي ڪاڏي وڃون. ڏسين ته ته ڪا شيء به ڪونه بچي آهي، وڃي ٻٻر ڍٻر اهي سڀ اسان جي مٿون اچي پيا آهن، اسان ڪا شيء به ناهي، بس ائين ئي ويٺا آهيون، ننڍڙا ٻچڙا آهن، اهي پٽ تي ويهاريون ويٺا آهيون. ڪجهه به نه بچيو آهي، ڪا شيء به نه، سامان به ڀڄي پيو آهي سڀ. ڪجهه نه بچيو، جايون جڳهيون هلي ويون، بس ننڍڙا ٻچا آهن جيڪي معنيٰ اسان ويهاريون منائن ۾ ويٺا آهيون، باقي ڪجهه نه بچيو آهي اسان وٽ. ها منع ٺاهيون ٿا مڙئي ٻچڙا چون ٿا ويهاريون ڇا ڪيون. پاڻي ڪڍرايو لاڙڪاڻو بچايو لاڙڪاڻي مان پاڻي ڪڍرايو لاڙڪاڻو بچايو لاڙڪاڻي مان پاڻي ڪڍرايو لاڙڪاڻو بچايو لاڙڪاڻي سان ناجائزي ڇو ڀلا ڪربلا ڪربلا لاڙڪاڻي سان ناجائزي ڇو ڀلا ڪربلا ڪربلا بيشمار راشي آفيسرن لاڙڪاڻي مان پاڻي ڪڍرايو لاڙڪاڻو بچايو لاڙڪاڻي مان پاڻي ڪڍرايو لاڙڪاڻو. هن کان پڇا ٿا ڪيون پري ڪرڻ کان پري ڪرڻ جي لاء چوي ٿو ته جيڪو آهي سو اسان متاثر آهيون هي متاثر هن کان ته پوء هي عوام غريب ڪاڏي ويندو جيڪو آهي سو هي متاثر ٿيا ته هي عوام غريب جيڪو آهي سو هي ڪاڏي ويندو. حي على الفلاح.